ਇੱਥੇ ਹੀ ਰਹਿ ਗਿਆ ਇੱਥੇ ਹੀ ਰਹਿ ਗਿਆ ਦੇਖੋ ਪਰ ਅਸੀਂ ਕੋਈ ਕਰਤਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਹਨਾਂ ਲਾਣਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ ਲਾਣਾ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਅਜੇ ਗੱਲ ਕਰਾਂ ਸਿਗਾ ਤੁਮ ਟੈਕ ਮਰ ਸਿਗਾ ਤੁਮ ਆਸ਼ਾ ਕੀਤਾ ਇਹਨੇ ਗੱਲ ਕਰਨ ਨਹੀਂ ਹੁਣ ਉਹ ਆਪਾਂ ਨੂੰ
تو گردیو بہادر صاحب اتے بولے تو کیا بولے گردا جی ختم ہے بس تو گرو تے کیا بولے بس کرو بس ہاں ہاتھ ہاتھ نہیں لانا ہاتھ نہیں لانا ہاتھ نہیں لانا تینو اسی تے ہاتھ نہیں لانا مینوں تو ہاتھ لا کے کرونا ہاتھ لا پھر ہاتھ لا اڑ تو ہاتھ لا گڈ ہے با ٹھیک ہے تھانو اپ کوئی گل نہیں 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 اتنے تماشا جی کر رہا کر لو پھر نہیں نہیں کر لو چڑھ